ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال الله تبارك في الكلام المجيد والفرقان الحميد في شان حبيبه المصطفى: إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحاب سيدنا محمد وبارك وسلم عليهم صلاة وسلاما عليك يا رسول الله، صلاة وسلاما عليك يا حبيب الله، صلاة وسلاما عليك يا نبي الله، وعلى آلك وأصحابك يا شفيعنا يوم الجزاء. آمنت بالله صدق الله المولانا العظيم، وبلغنا رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. اللهم أعز الإسلام والمسلمين، وذلل الكفر والكافرين. اللهم إني أسألك علما نافعا وعملا متقبلا ورزقا طيبا. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى. رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. آمين. وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين. معزز سامعين حضرات، وقت قلت اور اللہ تبارک و تعالی سکن چو لاکھ لاکھ شکر تو سنا یم اللہ تبارک و تعالی میں گنہ غارس اور ایسے یت تیزیت کس مقامس پڑھن یت گرس اندر جمع گسنک توفیق عطا بخش. تو چونکہ حالات مد نظر تھیویت آ ہیکنس جنازس من شریک سب دیت کے، تو لیکن واریا کوشش کر ایسے، لیکن تم باوجود تے دو پسنا امیر اعلی سنچو اس پٹھن واریا حق تو واریا احسان چھ ایسے کہ یم امیر اعلی نے اس یت مقام استان وات نئی اور یت پائی تکمیل استان وات نئی کہ اس چھ ونچن لکن ہکن کان کات باو نئی تے کان کات ونیت. اس پٹھ اس یہ حق سبدان کہ اس اس یت جائی مقام اس پڑھ واتن. تو چونکہ اللہ تبارک و تعالی سن چھو لاکھ لاکھ شکر تو سنا یم اللہ تبارک و تعالی اس یوتت بسیت و سلامتی سان واتنے. تو چونکہ آز چھو تی سارنی معلومی کہ آز چھو تعزیتک مقام یمت منزن سین اس امیری آلاس پنن والد محترم والد گرامی یم دنیا رحلت گریت سب دی اور تت دنیا سکن گئی یت دنیا سون پروردگار عالمینن یہ دنیا چھو ابدن ابدا روزن وول، یہ دنیا چھو عارضی زندگی یت گزارن یت زندگی ون پروردگار عالمینن یت دنیا اس متعلق قل متاع الدنیا قلیل ایمان نبی صلی اللہ علیہ وسلم تو فرمائیو حض یمن لکن یت دنیا اس تو پت چھو لگمت یہ دنیا چھو قلیل یعنی چھو ہیچ اک چیز ناپائیدار چیز آت یہ سرائے اک یت چھ اک یون بیاک چھ نیرن ہمیں بھی جانا ہے لیکن امی قبر خاطر چھ ہر اک انسان ہر اک مسلمان یہ کوشش کرن کہ مے گوس ات قبر خاطر کی زیادہ راہ بنن. تو چونکہ حدیث مبارک چھ نبی اکرم علیہ الصلات والسلام فرمو کہ یل انسان چھ ایم دنیا نیرن یل انسان چھ ایم دنیا رخصت گسن فرمو رسول کریم صلی اللہ علیہ وسلم فرمو ان سنجن اعمالن ہم دفتر چھ بند گچھن، اب یہ نہ نماز پڑھ سکتا ہے، اب یہ نہ قرآن پڑھ سکتا ہے، نہ کوئی تلاوت کر سکتا ہے. برحال یہ حدیث مبارک چھو تو بارہا بوزمت تی بوزیو تی انشاءاللہ، لیکن احمد فرمو رسول کریم صلی اللہ علیہ وسلم فرمو ترین کامین ہم ترین چیزن ہم ثواب چھو امس
انسانس تادور قیامت استام جری تو سری علم نافیات ات من اور ات مز اکس انسان سند خطر یہ اگر کا انسان علم ہچو سہ علم یم سیتن بیس فائدہ وات یم سیتن بیاخ افادہ حاصل کر فرموک امیک ثواب تمس انسانس واتن لیکن یل ات کن اس نظر تراو اہندس بابو صوبس کن نظر تراو تم پت کن اخ سہ سرمایہ ترومت خدا کی قسم یہند سیت اخ نکہ دہ نکہ لچھ بد انسان ونکن زن نماز گزار بنے یم شراب چون ول انہوں نے شراب کو ترک کیا مے دوپک وجہ کیا گو دلیل کیا گئی دوپک ہم نے داودی صاحب کا کلام سنا ہے ہم نے حضرت کا کلام سنا ہے ہم کل تک شراب پیتے تھے لیکن آج ہم نے شراب چھوڑ دی ہے مے دوپک کیا وجہ دوپن یل تہند زبان اس درود مبارک بوز یل تہند زبان اس کلمہ ناصحہ بوز یل تہند زبان مبارک سے تم کلام بوز کہ اس بے نماز تو بنے نماز گزار مے دوپ مولا میان محبوب علیہ الصلوۃ والسلام تہ فرمو اگر یہ انسان یم دنیا نیران اور ام سن عملن ہند دفتر بند گسان اہن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تیل کیا روزان فرمو اولاد صالح اگر ام انسان پت کن نیک اولاد آس ترومت اگر ام انسان پت کن قرآن خان آس ترومت اگر ام انسان پت کن سو چیز آس ترومت سو اولاد آس ترومت یم سندس بیس سن ہدایت آس ملن مے دوپ میان ربا مے ترو پنس پانس کن نظر مے دوپ سنس امیر اعلیٰ سند کوتاہ تھزر تو کوتاہ بجر یم ونکن لچھ بد انسان لچھ بد انسان ونکن مسلمان ست یم شرابک عادی بنیمت یم ڈرگسک عادی بنیمت یم بے نمازی ہند عادی بنیمت لیکن یام یمو داودی صاحب نے زبان کلام نبی بوز کلام خدا بوز تم بنے نیکوکار انسان تم بنے صالح انسان تم بنے متقی انسان مے دوپ وجہ کیا گو دلیل کیا گئی مے دوپ ونکن یل بابو صوبس اہندس ونان آسن اللہ اکبر رب کائنات ون پت کن کیا ترو سہ دپس تت مے ترو پت کن پن داودی صاحب اللہ اس لکن ونکن دین دعوت دیوان اس لکن ونکن دینس کن اویئر کران اس لکن ونکن قرآن پرنس کن مغلوب کران تو میانو عزیز ساتھیو یہ بڑ سرمائے یہ بڑ دولت اکس مالس ماجہ اس زن انسان نیکوکار بنے یل امس انسان نیک تو صالح بنے یل امس انسانس اولاد پن متقی تو پرہیزگار بنے تو میانو جوان ساتھیو تمس مالس کیا بے ضرورت تمس ماجہ کیا بے ضرورت یمس پن اولاد دہس من تھل تھل آس و دہا رویس وچن رسول کریم صلی اللہ علیہ وسلم فرمو فرمو کعبس وچن عبادت قرآنس وچن عبادت اہن یا رسول اللہ وسلم بے کمس کن وچن عبادت فرموک بے اس مالس ماجہ تھل تھل و دہا رویس وچ مل سندس رویس وچن عبادت ماجہ ہندس رویس وچن عبادت تو میانو عزیز ساتھیو مول تو موج اکس انسانس بڑ نعمت آسان مول تو موج اکس انسانس عظیم نعمت آسان امی نعمت کریو قدر کیاز یل یہ نعمت ام دنیا نیران پتہ امس انسانس پانے فکر تران مے کس نعمت گئی پانس نش چھن مے کس نعمت دورے پانس نش تمی پر قرآن مقدسن بیان دوپن یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ اے ایمان انن والو کھوچو خدا یس حق تقاتی ہی تیوتا کھوچو اس یوتا امس کھوچنک حق چھو ذات پاک حضرت اللہ جل شانہ ولا تموتن وین مرزو نکیں مے دو مولا کیا مرو نہ دوپن یل مرہ تیل مرز مسلمان تیل مرز مومن تیل مرز تقوی وول تیل مرز پرہیزگار تیل مرز تقوی شار میانو عزیز ساتھیو تہ وچھو دہ کس آو باگن میانس امس بابو صوبس یل یم دنیا دراو رات کس آئی باگن امس میانس بابو صوبس اس یم رات دراو اللہ اکبر شب چما اللہ اکبر ماہ شعبان کریہ یت فرمو رسول کریم صلی اللہ علیہ وسلم فرمو شعبان شہری اے شعبان ہسا چھ میون رہ اے وقت کیو جوانو ام خود کیا گچھ اکس ایمان والس میلون ام خود
انسانس پرہیزگار انسانس ملن یہ تک بڑ سخ بڑ اخ انعام اخ رسول کریم صلی اللہ علیہ وسلم ہمیشہ دعا کران اے میان خدائے سکرات نش دیز نجات اے میان رب سکرات نش دیز نجات موت بروٹ سکرات میانو جوانو ام سکرات خطر گسو تیار آسی کیاز حق تقاتی ہی کھوچو تیوتا یوتا امس پروردگار اس کھوچن حق چھو یوتا امس رب کائنات اس کھوچن حق چھو تو پتا چلا کھوچن ول نمازن ہند پابند آسن کھوچن ول پوز ونن ول آسن کھوچن ول پنن چشمن راچ کرن ول آسن کھوچن ول پنن کنن حفاظت کرن ول آسن کھوچن ول امانتس خیانت کرا کھوچن ول دگا بازی کرا کھوچن ول آسان ریا کرن ول بلکہ کھوچن ول آسان صرف کھوچن تمن ذات ذل جلال حضرت اللہ جل شانہ رب کائنات فرمو یمن کھوچن والن ہند متعلق دپن یم تم انعام یافت لک مے دن مولا کم دپن قد افلح المؤمنون یم گئی تمے یمن کامیابی یم گئی تمے یمن متقی تو پرہیزگاری سیت اللہ تعالی سند بارگاہ من بڑ فتح افلح کور خدائن بیان دپن ام پتہ کہیں تی کامیابی ام پتہ کہیں تی تھزر ام پتہ کہیں تی بجر بس افلح کور رب کائنات دپن قد افلح المؤمنون مے دن مولا تلکم گئی مومن تلکم گئی تقوا ول دپن الذین هم فی صلاتهم خاشعون ہے یم ہسا گئی تم مومن یل یم نماز چھ لاگان یم چھ پنن نمازن مز آسا کھوژان ذات ذل جلال حضرت اللہ یمن چھ ودن جاری گسان نمازن اندر یمن چھ تاری دگجات جاری گسان چشمو کی خون مل مولا کیا دپن یم چھ نہ می کھوژن ول یمن چھ نہ خوف خدا اللہ تعالی سن دلس اندر وقت کیو میانو جوانو وقت کیو میانو عزیز ساتھیو ونکن چھ یہ وبا چلن ہر کان چھ ونکن جائے نماز بچھوت پنن گرن اندر نمازن ہند پابند بنے مت مل مولا کیا وجہ دپن یہ چھس بہ یمن گنہگارن دون محلت یم زن بیگانہ اس بنے مت یم زن روگردان اس بنے مت یم زن موبائلو پہ تھودی اس نہ وتھا مل مولا وجہ کیا دپن ون دس مخ چین ون مل مخ تو ہا چھو مومن تو ہا چھو ایمان ول تو ہا چھو امتی جناب محمد رسول اللہ تہند باپت آؤس نبی پاک علیہ الصلوۃ والسلام دہس راتس رب کائنات ون اللہم اغفر لی امتی رب ہدب مے دمو موقع ون کرو عبادت ذات پاک حضرت اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون اے لوکو یل مریو تل مریو مسلمان تل مریو کلمہ پڑھن ول تل مریو تقوا ول تو پرہیزگار برحال موت چھ ہر اکس جاندارس یون وول یہ ہر اکس انسانس نہ گھی اخ چو پہ نہ گھی اخ چو برو ام خطر چھ اکس انسانس تیار روزن ات ون علمدار دپن کینچن قبر چھ پوش زن شیرے کینچن قبر چھ سیاہ چاہ کہ گئی صاحبو چانے ویرے کہ گئی زیرے اک گمراہ کینچن چھ قبر سیاہ چاہ وقت کیو میانو عزیز ساتھیو یہ موت کر رسول کریم صلی اللہ علیہ وسلم دہس من دست لٹی یاد مون میان محبوب کیا میان نبی علیہ الصلوۃ والسلام کیا حضرت فاطمہ الزہرا رضی اللہ عنہا یمن اک دو در خدمت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دن اے فاطمہ کیا دلیل کیا وجہ دن میان محبوب حضرت علی المرتضیٰ نس سوزنس یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دنس کیا دن تم دم نبی پاکس کی غلام ویتمت تم مز انتن اخ غلامہ اخ کس کائنات پیغمبر اس رسول کریم صلی اللہ علیہ وسلم دہس مز دعا منگا اللہم امتنی مسکینا اے میان خدائی یل میں تلخ میں تلز مسکینن مز یل میں نک میں نیز مسکینن اندر کیا وجہ یہ کیا پیو ضرورت رسول کریم صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام سن خطر رب کائناتن کائنات بنو دنیا بنو مل محبوب ثکیا اوسو پنی شک میں مبارکس کین گنڈن فاطمہ اس پتھر کی طرف نہ دیکھنا کیا دل یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دنس اگر میں چاہوں یہ کوئی عہد پکناون پانس پت پت سن سی شکل مل لیکن نبی کو ان چیزوں کی ضرورت نہیں ہے کیا بچس نو دنیا سیت محبت کرن وول کی مے چھن دنیا سیت محبت کرمت کی تو یہ تعلیم دس رسول کریم صلی اللہ علیہ وسلم یت امتس دم نہ تو تو تہ پک زو نے یت یت دنیا اس اندر پت پت دنیا اس پت پت کی وجہ کیا گو دلیل کیا گو اس کیا گئی
دور امہ قبر نش اس کیاز مشرو یہ موت وجہ گو دنیاچ غلبگی وجہ گئی دنیاچ لالچ وجہ گو دنیہک یہ سوری روح لنگر یت دنیاس فرمو رسول کریم صلی اللہ علیہ وسلم دوپن ات دنیا جیفت دوپن یہ دنیا مردار اتلب قلب اس یت دنیاس پت لوگ سہ ہون تمس ہون ست مشابات دتمت از برو رسول کریم صلی اللہ علیہ وسلم تو وقت کیو میانو عزیز ساتھیو حضرت فاطمہ زہرا رضی اللہ عنہ آئی دونوں محبوب حضرت علی المرتضیٰ کرم اللہ تعالیٰ وجہ الکریم تمس منگ غلام تم غلام ان میں حضرت رسول کریم سندس خدمت مز آئی حضرت فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہا دن میان نبی مہ گھس غلام حضرت علی المرتضیٰ سوزنس اللہ اکبر حضور علیہ الصلوۃ والسلام ون دس اے فاطمہ تو میری لاڈلی ہے تو میری پیاری ہے یہ سہ فاطمہ زہرا رضی اللہ عنہا یمس رسول کریم صلی اللہ علیہ وسلم تھود وس کران استقبال دپان اس فاطمہ میری جگہ پہ بیٹھو یمس رسول کریم علیہ الصلوۃ والسلام پنس سینے مبارک سیس رٹان پتہ واحس ٹائمس یلے تراہ صحابو کور عرض ٹاٹ نبی وجہ دنک اے میرے یارو کیا بتاؤں فاطمہ کے بدن سے مجھے جنت کی خوشبو آتی ہے اللہ اکبر کبیرہ یہی فاطمہ یون غلام ٹھانڈنے در خدمت جناب محمد الرسول اللہ اگر از کس وقت کس جوانس پن کور کن مصیبت مز آس برداشت گھس نا اگر مین بچی مصیبت مز آس برداشت گھم نا لیکن یہ کور در خدمت جناب محمد رسول اللہ محبوبہ اخ کنیزا اخ غلام گھسم حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم وس فاطمہ وہ غلام چاہیے جو تجھے دنیا میں بکار آئے کہ وہ غلام چاہیے جو تجھے دنیا میں بھی بکار آئے اور آخرت میں بھی بکار آئے اللہ اکبر دن میان محبوب علیہ السلام سوز گھسم اس میں یہ بکار یہ تب تہ بکار یہ دن نیر تیل پھن سبحان اللہ تیتری لے اللہ تیل پھن سبحان اللہ تیتری لے تیل پھن الحمد للہ تیتری لے تیل پھن اللہ اکبر تیتری لے مل مولا وجہ کیا میان نبی دلیل کیا دنس یہ لگی دنیا مز بکار آخرتس اندر تہ بکار ٹھیک تعلیم کیا دس رسول کریم صلی اللہ علیہ وسلم وقت کیو میانو عزیز ساتھیو اس پہ یہ تعلیم پنن گرکن بچن دن اس پہ یہ تعلیم پنن گرکن ہمساین رشتہ دارن یارن دوستن رفیقن دن کیا دنیا خدا کی قسم ناپائیدار یہ اکس یون بیس نیر ونکن وچو تھی خدا کی قسم سپر پاور یم زن ونکن حقہ بکا چھ روزت کوئی کسی کا نہیں ہے ساری ونکن پسپا ساری رجوع کر ذات ذل جلال حضرت اللہ کیا سوئی کرن وول یاوری کرن وول تم سندی دامان رٹو رسول کریم صلی اللہ علیہ وسلم پہ سوزو کثرت سان درود بس یہ ہمارے لیے کافی ہے یہ سانہ خطر آخرت سامان کیا اللہ تبارک و تعالی فرمان حق تقاتی ہی کھوچو کمس ذات پاک حضرت اللہ یل تہ کھوچو پروردگار عالمین تہ بنو نا بین مج تہ بنو نا وقت خدا کی قسم غلام کی تہ بنو نا اک سند غلام کی مگر یل تہس دلس مز کیا خوش خدا تہ ون وہب خار وہب خارن دپن اس کھوچ ذاتس تس کھوچ عالم حد کون جن تہ انسان دپن اس کھوچ ذاتس یمس ذاتس یمس سندس دلس مز خوف خدا پہل گو یہندس دلس مز خوف خدا گو اجاگر بس اس کو دنیا میں کسی کا خوف نہیں ہوتا ہے پروردگار عالمین سی بارگاہ مز ترویو اوش ودیو از دربار ذات ذل جلال حضرت اللہ دبس اے سان خدائے اس چھ زینت گمیت گناہ اس چھ انزینی مز گمیت گناہ اس چھ دوش روشنی مز گمیت گناہ اے میانی خدائے تمن سارنی گنہن کر مغفرت مولا یہ جماعت این مے وسی کریم خدائے یہ محفل این مے وسی از کر سانن گنہن مغفرت برحال اس ہکو نا امس باب صبس وی کہین تہ دت الا بدعا سوائے دعا امس سانہ دعہ ضرورت کی دعا پت کن ترومت ام پت کن سرمائے ترومت یمس یت اولاد باغن آمت یمس یت لخت جگر باغن آمت یہندس دیدارس لکھ ترسان کہ اس کر ہاو دیدار یہندس دست مبارکس سیت بیت کرنے خطر لکھ ترسان اس کر ہاو بیت بوس کر ہاو اتھس ات دست مبارکس مے ون میانے عزیز تمس کیا میانے دعوی ضرورت ہاں البت اس اولاد اس حق بنان امس پنس بابس دعا کرن پنہ طرف
آل جوم و کشمیر تحریک صوت الاولیک طرف ڈسٹرک سری نگرک طرف چھس بہ خراج عقیدت پیش کران محترم المقام حضرت العلام حضرت علامہ مولانا عبدالرشید داودی صاحب باب صبس پروردگار عالمین کرن تہنز قبر پر نور پروردگار عالمین کرن تہنز قبر پر نور خدایا کروٹ کروٹ کرزس جنت عطا اے مولا اگر بنچی آزاد کرزس کریم خدای اگر آزاد چی ترقی درجا مولا قبری ہند منازل کرزس سہل تا آسان کریم خدای اس تم پت کن اہل و عیال ترو ربائی مند صبر کرنک توفی خدایا صبر جمیل کرک توفی پروردگار عالمین مگان چی اے خدایا اگر یہ دنیا مزاج اس کن قسم سہو خطا غلطی لغزش آس بے شک گمز میان خدای تمن غلطی دیزس محفی تمن خطن کرزس درگزر اے کریم خدای مگان چی یم جماعت کن اروہن تی کر مغفرت خدای یم جماعت کن اروہن تی کر مغفرت ربا تہذ قبر تی کر پر نور ربا تہذ قبر تی کر پر نور روحی نو گزشت سار اے مولا تہنی نیت چیز کے کلمات پر نفضل ذکر فالم انہو لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ لا الہ الا اللہ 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 عدد خلقه وزنة عرشه ورضا نفسه ومداد كلماته لا الہ الا اللہ محمد رسول اللہ صلى الله عليه وسلم پروردگار عالمین مس کلمات پر اے رب ونک تعلیم تحلیلات پر مولا کائنات من ثواب واتنا روحی نو امین خدایا قبر کرزی پر نور رب امس کرزی کروڑ کروڑ جنت عطا مولا امس کرزی کروڑ کروڑ جنت عطا اے لا جنت الفردوس کرز عطا جنت المعوا کرز عطا اللهم اغفر لكافة المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الاحياء منهم والاموات انك غافر الذنوب والخطايا برحمتك يا رحم الراحمين آمين وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وأصحابه وآل بيته أجمعين ونز دبنس مزاش كل قسمش غلطي صاحب خطا گمز حضرت کرنا جزاك الله خير ما شاء الله محترم بلال صاحب اور تاثیر کے انہاں سے انا کلمات خدمت مدارس کر تمام ہند شکریہ ات سی سو بیانس من اہم کت ون فاطمت زہرین حوالہ چونکہ وقت تنگی آسان مبلغ ہکن سارے کت بروہ کن انت کی تنگی مد نظر تھیت مختصر کرنے کوشش کر تو چونکہ بیان اس سانہ خطر تہند خطر بڑے نصیحت آمیز تو مگر مے سمجھ مناسب یہ زن کت روز یمن بیسیکلی وننے ون بات واقعہ سپدو بیان اصل پر ماشاء اللہ تو مگر اہم گزارش یہ زن امہ حوالہ سچیتی کر ایڈ اخیو زن یہ بیان کر ایڈ مطلب تفصیل خاطر حضرت فاطمہ زہرا غلام منگنے آئی غلام منگن وجہ اس کی فاطمہ زہرا اس پن گھرچ کام کرن پانے فاطمہ زہرا اس گھرس مز کام کرنے پانے کام پن ہلپ اور مدد پانے کرے حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ شاہد لائق سبحان اللہ تہذ شان تہذ عظمت ہے سر بیان کریں کاری دارت کا تھا تم اس مشک مز آب سارن پانے اگر تم تھی ویسے تم تھی ہن غلامن ہن غلامن مگر یہ سانہ خطر تہذ ساری زندگی اس نصیحت تم اس آب سارن پانے پتہ تم پوری تھکاوٹ کے احساس باقی چیز فاطمہ زہرا چیک چلاون پانے ووٹ وغیرہ پیشن یمن خدمت حق نشان حضرت علی مدد اس پہ آب سارن پانے اس سلسلس من میں ہوئے چونکہ مبلک من اس موضوع اصل سانہ نصیحت خطر ہم کور مکمل بیان ضرورت باعث رس کھنڈ تفصیل پہ اٹھن ون حضرت علی رضی اللہ عنہ آئی فاطمہ زہرا نام آمت تو اگر تھی پنس بابس گھو تم دفیو اہ دیو اکھا تاکہ اہس گھرس من یت کام سادن ہوں کی تیو ات پانی تیو ہٹ کھمت مجھے پیون پانے آب تن ڈون تھی پانے باقی باقی کام فاطمہ زہرا چونکہ خاندار سن حکم اس یہ پھرت کی
تعمیل کرت وسط گئی در خدمت رسول اکرم صلی اللہ علیہ وسلم عائشہ صدیقہ رضی اللہ عنہ یمن دوک باب کو گئی فرموک تم چھن یتی کہین کی آئی تھی بوہڑی فاطمہ زہرا مان نسی مگر تھی حضور والا آئی تھی من یاد فاطمہ زہرا بہرحال فوراً گئی حضور علیہ السلام نزدیک گھر دور کی اس کو نہیں پپالیا کو فرمو آج فاطمہ دلیل تو اس میں جس پڑھ کہ انا حضرت فرمو نہ ہم تمنگ یہ ہوں تو تو اس من کے تو بار علیہ حضور اسرار کر من جملہ کر حضرت فاطمہ زہرا رض حضرت بنا کی ماں خصوص شاہی بنا کر ادب ماحول کیا ہو تقاض کیا ہو آج ماحول تو تم کو ہر چال ڈیمانڈ کر مگر میں ہو چیز تیا ہوں یہ چیز تیا ہوں وقت ضرورت تھی چھ تو مگر ہنا سان کوری بو سب کس بیان ہوتا ہے وانوں اس کے بے دینی بڑی دین کے اصول و علوم و نشو بے خبر کوری چھ ڈیمانڈ مگر میں ہو تیا ہوں پر کیسی تیا ہوں پت کے یم خاندار اس اگا کہ مگر میں ہو تیا ہوں پر کیسی میں یہ تیا ہوں حالانکہ ضروریات اس پر لازم پورا کر چھن کا شک اسی کرشن پردگار اس نش عیال ذمہ داری ایسے پہ مگر ڈیمانڈ چھ اجازت کہ یہ زن خاندار اس دہ روپیہ آمدنی خاندار دن سا مے گھر ہن چیز آس امس آس رتس پانچ ساس آمدنی تو خاندار کھڑس فائد دن وہ ساس خرچہ مے گھر آز آس اک سوٹ پگہ بیاں سوٹ ام سی گھر ماحول برباد گھر یتس خاندار دہ ساس آمدنی آ تر ساس گئی خرچ وہ ساس کتیں گے امس دو نمبری کار شروع کر امس اپز ون امس ملاوٹ تین یہ مجبور گھن عیال گھر ہو چیز تہ یہ چیز تہ اوے موجود قناعت پسندی اگر آئے قناعت شعری یزن چھ ساری کھت بڑ سرمایہ کس مسلمان سے ہوئے قناعت مطلب گو اگر میں کام چلے اکس پھیرنس پر میں چور ضروری تھا ہوئی کہ قناعت پسندی گئی یہ خاندار اور اینی گز خوشی سان خانداری کو مول کر اچھا ہونا قناعت پسندی اگر اس اکسی سینس پر گزار چلے اچھا ضروری زدت رکر بنا ہوئی اچھا ہونا قناعت پسندی یہ لوکشن ذہن کی پریشان گئی یہ لوکشن کبھی بھی پریشان نہیں ہو جاتے کہ من مچھ تڑپ زیادہ آس کی یم چھ قناعت پسند آس یم چھ اصل ایک پر گزار با اور یم چھن زام بہت آئی تروں یہ تھوں یا یم چھن زہی بہت آئی گاس بہت یہ چھ بڑن آوے زیادہ یلی تڑپ چھ زیادہ مگر ہو جاتا ہوں یعنی ہاں پر ان چھ تما تما ہوتے یا تی چھ تھب دین پر روزن مگر یم تما مگلو یہ چھ قناعت کرے یلی قناعت کرے یم چھ اطمینان قلب حاصل کرے آتی بول دولت چھن بہر حکومت شاہ ولایت سن فاطمہ زہرا گئی حضور کو دو فرماج میں کیا دل تو حضرت حکومت میں لے میں با خاندار سن بایا سے پڑھ مسلو سے پڑھ میں تو یہ مو تو بھائی جان کا خدمت ہے کہ کئی خدمت ہے تھوڑا ملے سپورٹ یہ ہر چھ اتن میں ہٹ کھیت میں فاطمہ زہرا ہوئی سبحان اللہ یہ فاطمہ زہرا میں میں اس پن عزیز بیان کر بڑ کرتا اس انداز من نو وقت اس من تنگی دلوں کرن بس بیان دی بیان کر مگر یہ فاطمہ یہ پولیس رات اس تیری قیام تک دو کملو قیام تک دو میدان محشر یہ لائے سبحان اللہ یہ تھر ہے یہ فاطمہ تا زہرا پولیس رات اس تیری ست ساس ہیرو غلمان فرشتن مزا ہے فاطمہ تا زہرا مگر حکم کر رب العالمین دی آلو جاونا ہے جبک اے اہل محشر میدان محشر اس مز لوکو آدم تا قیامت ہم لوک ہیں قیامت اس مز دبک او دو ابصارکم پن اش ترو بون کن ساری گھن حیران خدا یہ اش بچاؤنی اس دنیا مزے حکم اش بچے یہ کت نش بچاؤنی یہ خوف خدا تیوتہ اثر اس پن پان تہ پی مگر یہ توجہ ون اش ترو بون کن خدا راز کیا پروردگار دبک مینس نبی سن کور پولیس رات پار اللہ اکبر مینس نبی سن کور پولیس رات پار کر لہذا نظر تھو بون کن اے رب راز کیا دبک یہ چھن دنیا اس مس کان سی واپر مردن مش لہذا اخر دس مس گیس نہیں مش پڑھ کان نظر تراو یو سال یو س خاتون فاطمہ الزہرا سبحان اللہ یہ لی حضرت علی ایک دو تیری پہن یوڑ حضرت حضور فرموس فاطمہ دوز علی خنا کو چیر از نس مس تو کجس فرموس یو چون بابا مزید مز نو بس مس کرن بیان سلیمان علیہ السلام سے کوڑی ہن واقعہ بیان دس کیا ون دنس تیمو ون یل سلیمان علیہ السلام پن کوڑی خاندر دو رخصت کر تم جو تم سٹو سوٹ تف اس اخلاف رکھے کوما حاج مدد دوران کرے جی تھا دبن شاید ون یہ واقعہ میں حضرت علی المرتضان ائی موجو کیا یہ سی ہنا سن نبی ان وین ائی علاوہ اس حضور بے ون یہ واقعہ کیا ون
شاعر ما ون امے موجب کہ میچن زیاد داج زہرہ میلو مت کے میچن دتمو سرمائے زہرہ مول زیاد اوا موجب ما ون بہرحال فاطمہ زہرا بڑ سمجھداری وکر سب عشاء کو ادا نماز گئے ادا شون درو حرام علی رضا فرما مے وش خواب خواب نو چھ میدان محشر سجان میدان محشر من نور تخت بوڑ اس پٹھ کنا نورش خاتون امس بیا خاتون دیون واو بگوس نزدیک امس ہور انڈین زن گت کر مے وش ات نور کس تخت پر فاطمہ رضی اللہ سبحان اللہ مگر بگوس میں حیران مے تو فاطمہ یہ واو یست دیون یہ خدمت کرن یہ گس فرما خاز ہی بنت سلیمان یہ ہے کہ سلیمان سس گوڑ یمس پانی مول اخلاق دیو اخلاق چوک سوڑ دیو حضرت بس کریو ہاں انے مسو ظاہر حکومت دماغ اس مت کہ وش تم سن پیغمبرن کیا دیو تمس دی مثال بہرحال ونن چھ مختصر کر بھی زیارت فاطمہ زہرا سے حضور ون اصل اس میں اتی کر ونی ون وے زمن راس کر تفصیل کر ما کچھ مگر تھا حضور کیا ہن اس میں ساتھ یزر مجھے جو سن بودیم یا چا سگولام یوسف یہ ہو لگی ضرورت کہ نا گو یتی اگر غلام دمے کنی دمے کر خدمت کی گاری کام ٹھیک چھو مگر حضور دمس دوس تو کن سو غلام دمے یوس سے یتی لگی بکار وان چھ سوال ہا گو میں تس پاد کہ اوے مجھے پیمت رکھنے مدد کریں فاطمہ زہرا دمس غلام مانگے ایم مجھے میں کر کام مدد حضور کیا دوس پڑھ جی سبحان اللہ الحمدللہ اللہ اکبر ہفتن پڑھ جی 33 33 تو 34 پڑھ اچھا اچھا ناو تسبیح فاطمہ فاطمہ تسبیح شنا امس بڑو کا بور کہ امس کرو کام بڑو ہے کام بڑو ہے نا مگر تم نے سچت غلاما دنیا یوس چھ دنیا اس مجھے بکار لگی اخرت اس میں کو پاد سوال مطلب ٹاٹی بھی ان میں زو یس امس ہیلپر مانگنے چہور روچ بے ہن کام امس ہے اس مدد دار ضرورت جس امس قائم کریا مدد چہور روچ بے ہن دچس یہ جی پڑھن خفتن پڑھ بوجو میں مقصد کیا وسن یہ فاطمہ دوست قائم سے انسان تھکن چھنا پرت کا انسان یہ تھکن دوست امس گس شام تھکاوٹ وی دور گس حضور دس تیت وظیف دمے ٹھے اگر ٹھے یہ خفتن نماز پڑھت آ پڑھن دہی ساری تھکاوٹ اس پانے ختم چاہے دہی تھکاوٹ روز لہذا دمے ٹھے بہت غلام اخ میلی ٹھے ثواب بی کر یہ تھکاوٹ دور تجمت کتا تہ کام سی یوتھ صبح اللہ پڑھ تی تر الحمد للہ پڑھ تی تر اللہ اکبر پڑھ تی تر بہت دمے لکھت چی ساری تھکاوٹ ہے دور لہذا یہ کور اثرات کر وہ وضاحت کے فاطمہ تسبیح دن کیا مقصد اس بات چھ ابن حجر اسکلانی رحمۃ اللہ علیہ دبا نشو میں فاطمہ زہرا سے کھود رہے ہوتے یس انسان دی ویچے دوہش تھکاوٹ گس نہ چلیں سو بڑن شنگن بھی سبحان اللہ تیتر الحمدللہ تیتر اللہ اکبر تیتر کوئی تیتر کوئی تھکاوٹ ہوئی لہذا یہ سائن کر کے وظیف ام کھتر اس تے کرو کوشش سانن ماجن بنن خاص کر تے من زیادہ ذمہ داری آسن کام وغیرہ مگر تمن ذمہ داری پڑ مردن چھ پوچھتاچ قیام تھی لو مرنس من قیام قبر من تھی پڑ چھ خواتین تمن کے پیسے آخرت تیاری کریں بہ شکر گزار تمام علماء ماشاء اللہ صبح پہ رو دی علماء سلسلے درس تدریس جاری سہری ایس ٹی اللہ تعالیٰ عمل کرنا توفیق اور عزیز حسین کے بڑا حالات میں حضرات گزارش کروں گی گوڑنے کے دو عوامس پن محبن احبابن دوستان رشتہ دارن جملہ محبن عوامس کی کہیں تکلیف کرنے کی ضرورت ہوتی